بيضاء. محمد مع هذه لا لا ميور قبل ما نتكلم على الجوبيلي في ذاته نتكلم على لي كونسيبتور تاع هذا الجوبيلي هذا واللي اللي خلاو الجوبيلي هذا ينجح على هما السيد وزير الشباب والرياضه ووالي ولايه وهران. نجحنا انه جمعنا اون جينيراسيون اللي كانت تنسات وتمحات من نقدر نقول من الذاكره. اليوم جمعناهم وكلهم كانوا حاضرين هنا، كان الناس ما تشوفتش نقول لك 10 سنين. نصر دريد يعني غني على التحريف، لانه انسان لعب عده مرات وعده سنوات في الفريق الوطني وكان شرف الالوان الوطنيه وعده ولعب في كؤوس افريقيا ولعب كاس العالم 86، كان من احسن الحراس في الجزائر. C'est une façon de lui rendre hommage parce que Dreid a été déjà un très bon gardien. Il était en 86 au Mexique. Il a tenu avec notre défense évidemment le plus longtemps possible le score de l'Algérie, bien qu'il y ait eu une défaite de 1-0. Mais Dreid restera dans l'histoire du football algérien.